هوسڙي ڀرسان اولڊ ڦلولي واهه مان هوسڙي ٿاڻي جي حد ۾ نامعلوم شخص جو لاش هٿ. هوسڙي ڀرسان درگاهه جيوڻ فقير وٽ اولڊ ڦلولي واهه ۾ نامعلوم شخص جو لاش ڳوٺاڻن ڏسي هوسڙي پوليس کي اطلاع ڪيو. هوسڙي پوليس پاڻي مان لاش ڪڍرائي ضروري ڪارروائي لاء سول اسپتال حيدرآباد روانو ڪيو. هوسڙي ڀرسان مليل لاش جي سڃاڻپ حيدرآباد آمنه هال ڦلولي جو رهواسي محمد اڪرم ولد صدرالدين مغل طور ٿي آهي. هوسڙي ڀرسان اولڊ ڦلولي واهه مان هوسڙي ٿاڻي جي حد ۾ نامعلوم شخص جو لاش هٿ. هوسڙي ڀرسان درگاهه جيوڻ فقير وٽ اولڊ ڦلولي واهه ۾ نامعلوم شخص جو لاش ڳوٺاڻن ڏسي هوسڙي پوليس کي اطلاع ڪيو. هوسڙي پوليس پاڻي مان لاش ڪڍرائي ضروري ڪارروائي لاء سول اسپتال حيدرآباد روانو ڪيو. هوسڙي ڀرسان مليل لاش جي سڃاڻپ حيدرآباد آمنه هال ڦلولي جو رهواسي محمد اڪرم ولد صدرالدين مغل طور ٿي آهي. ايڇ آر جي ڊي نيوز تي هن وقت تائين بس ايترو ئي. وڌيڪ تفصيلي خبرن لاء وزٽ ڪيو اسان جو YouTube channel H R G D news.